اتکگاں کہ منی چک برتا، پرندوشی شپے 1 بجا، من کورے پشتا نشتگوں، بیڈ پلیدہ کورے پشت۔ پوج اتکا لوگے توکا شپے 1 بجا چست کتا، مرچا وابا گونیتگ، مئے لوگے پروشتگا، مئے لوگش چاپا جتا، مئے سامان و ماما کاشی و ماشی لوئی و موئی پسیلانی آپ دو مچش کتگا، من دپا دتکا شو گڑا دزی آتکگے۔ توپک چو سرا چکانی منی داشتا۔ من بچک یکی۔ منی بچک یکی۔ من شیر محمد۔ نامی شیر محمد ہے۔ پتے نامی درویش ہے۔ دوشی 2 بجا اتکگاں لوگے تھا، گیٹ میٹش بھی مئے پروشتگاں، مردم بھی گراں کم چینج کتگاں، اذیتش بھی داتگاں، مردم بند کنگ بوتگاں۔ و پھر بھی پدا مردار گتا گراں کتا، زرتا شتا۔ و پدا اود کیمپے دفا کہ مردم شتگاں، انچو ڈارشتگاں، آئی پت بھی تقریباً 5 منٹ بعد پدا آئی وتی گاڑی زرتا شتا، آئی دمبا شتگ گوں۔ اود کیمپے دفا را اوشی مردم جند دانے۔ آخر کار کجا ہیں؟ پورسے مردم شما ہے۔ ہاں، تیرا وینگ بلیدہ مستریں کیمپ ہما ہے نا۔ لازم ہے مردمی وسرا گار و نبی، گونڈی برگی دانگی و نئی۔ اتکگے شمے علاقہ تا یک ڈنی پورسی کہ مردمی زوری تلا شمار چون معلوم نہ بیتے آخر کار۔ لازم شمارا معلوم ہے۔ اے جست کنگ شمارا معلوم نہیں۔ سبین ما روچے سرا مئے مات وار نشتگاں۔ یک گپ جنوکی نیست، یک مردمی نی۔ اے میر و متبران کرا روے ہچ نی، کونسلران کرا روے ہچ نی۔ بیٹے کیمپے دفا، بیٹے کیمپے دفا۔ اودے روے وہی گوشی مئے کرا ہچی نی۔ آخر کار کجا شو گڑا؟ ما ہمے واسطہ اتکیں ادا۔